سمو تئی زہیراں چنکدر موجا بیتگاں۔ کئوراں جاگیناں، مشکاں گوں بنداں ایر براں۔ انوں من تو توار پر جناں پذیر بلوچ ءَ کہ آ بئیت وتی شعر ءَ بوانی۔ پذیر بلوچ۔ ہما کہ آ ہاموشی ءِ دست نہ جتگیں بانور ءِ بابت ءَ ہچ نہ زاناں، زمین ءُ شاعری ءِ بابت ءَ چی زاناں۔ یک غزلے ءِ چندے مصرعے آں کہ شما و مہر بدیئے، شمے و یاراں ما۔ شما و مہر بدیئے، شمے و یاراں ما۔ شما ندیستہ ہما جلوہ ءِ شکاراں ما۔ زمانگی ءَ من کانیگی بوتگاں نیلیں۔ زمانگی ءَ من کانیگی بوتگاں نیلیں۔ تو آپ ءَ اتکگے دستاں تی پجکاراں ما۔ زمانگی ءَ من کانیگی بوتگاں نیلیں۔ تو آپ ءَ اتکگے دستاں تی پجکاراں ما۔ ترا داں عمرے ءَ لذت رسی قرار رسی۔ ترا داں عمرے ءَ لذت رسی قرار رسی۔ منارا گوش بدار ہوری ءِ تواراں ما۔ کسانیں ڈکے تئی میتگ ءَ نوں پش کپتا۔ درساں بوجاں صبر کن۔ کسانیں ڈکے تئی میتگ ءَ نوں پش کپتا۔ کسانیں ڈکے تئی میتگ ءَ نوں پش کپتا۔ چراگے زور ءُ درا اشترا سواراں ما۔ کسان کسانیں رنجاں بل مزن مکاں۔ پہ مرزگا سمارگا نوں مہروانیں دست نے۔ وتی تہاریانی ناکنے سزاہاں ہرچی سکتا ترا گشاں۔ منی جان ءِ پوست سربرا چی کمی کوان ترتا۔ اے زارا پریں وسوسانی ہون جنزگا کتا۔ بری بری سارتیا گوں لنککاں منی بروت تاب داتگاں۔ من واب جان بوتگاں۔ منی سما ءِ رگ گشے کسے ءَ سستگ ءُ منی توکل ءِ نزوریں پاد پروشتگاں۔ اے چم دمان ءَ مرتگاں ءُ کسے ءَ اے برپیں واب ءِ جسم ءِ شہرگانی ہون گرم دات ءُ کشتاں۔ پدا بتانی سارتیں خانہ ءِ منظر ات۔ اے ساہ زرد ءُ ترونگل ات ءُ چم چہ کانیاں جتا اتاں۔ تواریں مالکاں منی زبان بے تواری ءَ من شنزے آپ ءَ دور دات۔ تہار تہاری اور دات۔ من سیاہیں ترمپیاں نوں بس ہمینکدر کہ ستکگاں، ہمینکدر ہوں روک بوتگاں۔ وتی من داگ ءِ بتیانی منت ءَ سپر کتا۔ وتی من داگ ءِ بتیانی منت ءَ سپر کتا۔ اے کانچیں بیگاہانی کندگاں ہبر کتا۔ من بادشاہیں واب دیستا بادشاہ نہ منتا۔ من بادشاہیں واب دیستا بادشاہ نہ منتا۔ تہاریا گوں پنجگا برے گوں بانزلاں وتی منارا سیاہیں آپے ءِ تہا کتا۔ من چات عمریں ظلم ءُ ہون تنی ئیں بلا نہ منتا۔ یا رنجے ءِ بگل نصیب بوت نوجوانیا منی۔ من واہشانی زاپرانی دمک ءَ یک درآمدے ءِ ساہگاں۔ چہ آکیں ماہکانیا من جست کتا ءُ مارتا۔ گلاب دوست ءِ کندگانی دائمی نہ بوتگاں۔ اے آزمان ءُ اے زمین منی کدی نہ بوتگاں۔ پمشکا من ترا گشاں، اے جمرانی ساہگاں وطن مکاں۔ وتی تہاریانی ناکنے سزاہاں ہرچی سکتا ترا گشاں۔ کسان کسانیں رنجاں بل آپ باں۔ تہاریانی ہون چوسیں ناکنے تہانی چل ساپ باں۔ درآمدیں سپاہیانی ہون مارا ماپ باں۔